من چہ دیر، ای وہ مئے وتی زبان، ایشی مردم نہ اڑی۔ جوان، جوان۔ گڑا ایشی بندات ہما روچ ءَ چی من نبشتہ کو، کسانیں اسٹوری، شارٹ اسٹوری نبشتہ کو، ہاں، ہاں۔ گیشتر کہ استیں گوشکان دیگتا۔ بلے۔ او کسانو کہ استیں شاعری تا، بلے مچا شاعری کہ استیں منی او مردم کہ استیں، باز مردم استاں کہ ارب کمانی، کروڑوں کہ استیں رفاہی واسطہ خرچ کاں۔ صحیح۔ لاتے کروڑ کمانی، لکھوں خرچ کاں، منی کمائی ہزارانی تو کہ ہما ہزارانی من چیزے خرچ کناں کہ مردم یک نیکیں دعائے کاں۔ دروت درہبات شرپندیں چاروک و گوشداروکاں، رند و جاگہ نشتے، دراہ و سلامت باتے، امروز بہار باتے، گم و گڑتی مگنداتے۔ من اسحاق خاموش۔ شرپمند، شما زانت کہ ما وتی اے مجلس ءِ تہا، دیوان ءِ تہا زند ءِ جتا جتائیں پڑاں چہ تعلقداریں، سیادی داروکیں واجہاں گند و نند کنیں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم نیاد ایں کہ آئی ءِ ہمگرنچی گوں زبان و لبزانک ءَ ایں۔ یک چاگردی جہدکارے واجہ۔ مرچیگیں مئے مہمان انت واجہ اقبال ہاشمی۔ واجہ اقبال ہاشمی، ما ترا وش اتک کنیں وتی مرچیگیں دیوان ءَ۔ وشنام بات ئے۔ واجہ اقبال ہاشمی، تو وتی جند ءِ بابت ءَ بگوش کہ شما مرچی باندا چے کنگ ءَ، چے دزگٹی ایں شمئے؟ مئے دزگٹی ایش انت کہ من وت چونائی یک اسکول ٹیچرے آں۔ صحیح۔ و سندھی اسکول ٹیچرے آں، چکاں درس دیاں۔ ایشی ءَ چہ ابید کہ استیں کسانکیں منی زمینداری ءَ کہ ادا من نشتگ آں نی۔ جی ہاں۔ و دگہ کم و باز کہ استیں دکانداری۔ صحیح۔ و براتاں چکاں درو مداں ہور ما کہ استیں اے کاروبار کنگ ءَ۔ جوان۔ ترا ہے تئی زمینانی بابت ءَ چہ تو ہم جست و پد کنیں۔ واجہ ہاشمی، تو گوں لبزانک ءَ ہمگرنچ ئے، ترا ما کہ استیں سید ریفرنس لائبریری ءِ دیوان و مجلساں چد و پیش دیست، پدا ما انوگیں تئی کہ استیں بابت ءَ ہم جست کنیں، لبزانکی چست و ایرانی۔ ترا گوں لبزانک ءَ تئی نزیکی چونی ءَ بوتا؟ تو وہد وہد سر ما سوشل میڈیا گندے، تو نبشتہ ہم کنے۔ جی ہو، ایشی ءَ ایش انت کہ ما کسان تے آ ٹائم ءَ پرائمری وانگ ءَ اتیں۔ جو۔ گڑا یک قصہ ہست انت، تو گوشے من ترا گوشانی۔ جو۔ چہ تو بلوچی نیما اتکیں۔ جو۔ ایشا کہ ما گونڈ اتیں، منی ہیال ءَ شش ءَ یا ہپت ءَ وانگ ءَ اتاں۔ گڑا مئے میتگ ءَ کماشے ہست ءَ، ایشی ءَ یک کاگدے لکھگی ءَ، کتے۔ ہاں۔ کت لکھگی ءَ، کت ایشی ءَ مکران ءَ دیم دئیگی ءَ۔ صحیح۔ گڑا منی یک برات ءَ مستریں کہ منی ہم کلاس ءَ، او یکے کہ استیں منی دوستی ءَ، ہدا مرزی مرچی باندا کہ استیں دنیا یلہ کتگی۔ گڑا آ چہ منا مستر تاں۔ گڑا اے کت لکھگ ءَ اتاں، گڑا آئی ءَ چی ایشا کہ پیسرا اردو تہا لکھتگ ات، شروع ءَ متن لکھتگ ات، یا سب خیریت ہے، امید ہے آپ کی طرف سے خیریت ہوگا۔ نی رندا وتی درد دور گوشت اتنت، وتی مسئلہ گوشت اتنت۔ جی۔ گڑا کہ استے ایشانا آ ناکو ءَ کماش ءَ چی کتگ کہ ملک ءَ آیاں کہ استے روان دئیگ ءَ کہ اودا ایشاں گورکی ءَ کہ استے نیم پس و دگہ چیزے آیاں لازم ءَ۔ اچھا۔ گڑا ای ادا اتکا اڑتاں۔ ہاں۔ کہ بھی اے گورک نیم پس، نیم پس ایشاں گوشتگ کہ نیم پس ءَ من زاناں یادا بکرا ہے۔ ہاں۔ بلے نی گورک چی ہے؟ ایشی ءَ بلوچی ءَ نزان، چی ءَ اردو ءَ زانگ ءَ رہتنت۔ ایشاں منان دیت، ایشانی چماں روکے آرت۔ بیا تو نبیسی۔ چی ءَ گوشی کتے۔ کتے ما چہ من بھی اڑتگاں بھی، ایشاں ما اوں نہ زاناں۔ ما کہ ہستیں بلوچی ءَ بندات کو۔ بلوچی ءَ بندات کو داں ہیرو۔ قراریں ہما رجانک کتا ہمشی سرنامہ گڑا کہ ہستیں ما کہ ہستیں گورکے نیم پس کہ ہستیں لازم ہے۔ مریض ہے ایشی واسطہ۔ گڑا من چہ دیر، ای وہ مئے وتی زبان، ایشی مردم نہ اڑی۔ گڑا ایشی بندات ہما روچا چہ ہمودا بیتگا، گڑا پدا کہ ہستیں مئے داؤد کہ ہستیں دکان ءَ۔ ادا ہما ٹائم ءَ اولس اتکگا کوئٹہ ءَ چہ۔ ہاں، ہاں، ہاں۔ گڑا ایشی ما وانگ بندات کو، آئی ءَ چہ پد کہ ہستیں اے سلسلہ گڑا روان بیت۔ او دیما روان بیت، ما گیشتر کتاب وان چی کت۔ بندات زمانہ تو چی نبشتہ کت؟ پدا کہ اے خط کتاب ءَ رند نوں بلوچی ءَ حب و واہگ بو۔ بلوچی ءَ حب و چی من نبشتہ کو، کسانیں اسٹوری، شارٹ اسٹوری نبشتہ کو، آ گیشتر کہ ہستیں گوشکان دیگتا۔ بلے۔ او کسانو کہ ہستیں شاعری تا، بلے مچا شاعری کہ ہستیں منی اوپا ڈن ہے کہ آئی ءِ سنگ و کیل کہ ہستیں منا چی چیاں، گڑا کہ ہستیں من نبشتانک نیمگا گیشتر چی کتا۔ کجام کجام تاک و ماہتاکاں چاپ بوتگا؟ او یہ ہما ٹائما کہ ہستیں چیا لبزانک؟ لبزانک ءَ چاپ بیتا، او مئے تربت ءَ چہ یکے عطا شاد، کہ عبید شاد دیاں کشتا۔ آساپ۔ آساپ ءَ اشاں چاپ بیتگ اتاں۔ او دگہ مختلف رسالہ تو پدا پیش داشتاں وتی نکانی کسی ءَ تو صبا صاحب ءِ گوما، صبا دشتیاری ءِ گوما گڑا ایشی کہ رندا اولی دور ءَ نا، صبا کہ اتک و صبا چوکہ ادا اتک ملاقات بیت، صبا ءِ گوما نند پادا بیت، گڑا کہ استیں کمکے پختگی اتک۔ ہاں۔ ہائی تا کہ استیں گڑا صبا کہ استیں مارا پیسرا ما چو گرتے گڑا استادا مارا وتی گما ہور آرتگوں۔ جوان۔ استاد صبا شہید ءِ کسے منتوار ایں ما آئی ءِ، جوان۔ آئی ہروائے کہ استاد دائما اتکا گڑا ادا اتکا منی کرا اے ڈگارا ادا نشتہ دیوانے کتا۔ صحیح۔ گڑا کسے ما ادبی چست ایر بیتا، ما وتی گلے ٹہینت بلوچ ادبی سنگت کاٹوڑ نام سرا گڑا مختلف پروگرام کتا ما۔ تقریباً چار پنچ ہما ٹائم پروگرام کتا، رندا نی وقتاً وقتاً کنگے۔ یعنی 2 سال کہ دلیں کہ پروگرام بکنیں، بلے کرونا ءَ مارا انچش کتا کہ ما آئی دیم وچی کنگا نہ۔ صحیح۔ تو گڑا ایشی مطلب ایش کہ تو بنداتی زمانگ ءَ چہ کہ صبا صاحب کہ ادا کراچی ءَ کیت تو سید ریفرنس لائبریری ءِ کاراں بندات کنت تو یہ بلڈنگ جوڑ بی، باقاعدہ دفترے پچ بی، تو بنداتی دور ءَ گون ئے گوں ما سید کئی سید ریفرنس لائبریری ءِ بنداتی مردم ایں، چندے مردم ما بیتگیں۔ ادا ملیر ءَ دہکان بیتا، ادا کاٹوڑا صمد مئے سنگتے ہستیں۔ صحیح۔ ہمائیں کامریڈ واحد بیتا، لیاری ءَ چیزے مردم بیتگ کہ ما کہ بندات ءَ گون بیتگیں گوں استاد ءَ گوں ما۔ استاد کہ ادا اتکا گڑا منا اولاکی بیتا۔ گڑا اے ملیر ءَ گڈاپا کونکر ءَ اے سائیڈ ءَ پدا ما ہمودا چہ برتا آرتا رسینتا، استاد ءَ پیس گپتا، مردماں چہ پوڑی بجاری گپتا۔ صحیح۔ استاد ءَ گوں کسے باز نزدیکی بیتا مئے۔ جی ہاں۔ تو بنداتی زمانگ ءَ چہ گون ئے، گوں ادا لبزانکی چست و ایراں گون ئے، تو کراچی کش و کر ءَ، خاص کر اے میتگانی دیہانی توکا۔ پدا سید ریفرنس لائبریری کہ جوڑ بیت، تو چے مارے کہ سید ریفرنس لائبریری ءِ جوڑ بئیگ ءَ پد گڑا مطلب ادا لبزانکی سر و پرے ءِ تہا چونیں فرقے تو ترا گندگ ءَ کیت؟ ای شریں جستے تو کت کہ لبزانکی سر و پر توکا چی فرقے اتک؟ یک زمانگے ہستا کہ بی ایس او زمانگا۔ جو۔ آ زمانگا کہ ہستیں لبزانکی سرپر ہستا۔ سنگت لبزانکی دیوان کنگا اتاں، مزنیں مزنیں چی کنگا اتاں، او کہ ہستیں، او ہانی بی ایس او وتی سنگتا، او دگہ چی ہانی، ہانی چی ہستا، مردم ہموداں چی ہستا۔ بلے آئی ءَ چہ پد کہ بی ایس او پرشت پروش نیمگا شت، گڑا لبزانک بھی اوشت آماچ بیت۔ آئی ءَ چہ پد کہ ہستیں لائبریری ءَ چہ، لائبریری کہ ہت کدا، لائبریری چی آنگو کہ ہستیں اے سرپر پدا بندات بیت۔ او شریں حوالہ ءَ کہ ہستیں مردم سنگت کہ ہستیں ہما کہ بلوچی حب داشتگ ات، آ دیما اتکاں، آیاں کہ ہستیں ایکٹیو بیتاں، وتی کہ ہستیں بلوچی ادبی یا لبزانکی حوالہ ءَ کہ ہستیں آ دیمروی کتے، آیاں کہ ہستیں مختلف جاگہاں کراچی ءَ ملیر ءَ شریں شریں پروگرام کتاں، وت نبیسگاں۔ اے بہرحال بہتریں چیزے بیت کہ ایشی ءَ چہ دیمروی بیتا۔ جوان۔ تو پدا کہ استیں ادا یک وتی ادارہ جوڑ تا باسک ءِ نام ءَ۔ اے کدی جوڑ بوتا؟ تو مئے چاروکاں گوشداروکاں ایشی بابت ءَ بگوش کہ ایشی مول و مراد یا شمارا چونی اے خیالات وہدے کہ سید ریفرنس لائبریری کراچی توکا استیں، آ پوریں دمگانی نمائندگی ہم کنگا ایں، شما ہم روے کا، شما سنگت ہم روان کا، تو اے باسک چیا جوڑ کت، چونی جوڑ کت شما؟ اے باسک چہ چیا پیسریں؟ سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری ءَ پیسر ءَ۔ اچھا، بلے۔ او ما ای واسطہ جوڑ کت کہ مئے چک چاگرد ءَ ما ادا نشتگیں، ما ادا کسے ونتا سندھی، وانینگی سندھی، او ما وتی کش و کراں، مئے کش و کراں ملیر تہا انچو ایکٹیو نے، بلکہ سندھ تہا کسے ما دیتا ہرچ کتابے کہ بلوچی چی سندھی تہا کہتے ہیں، او ہرچی کہ ہستے بچکا ورنایاں کہ ہستے ما چارتا سندھی ادب دیما، یعنی رجحان سک باز ہے۔ او مئے بلوچ بھی کہ ہستے، بازیں بلوچ کہ ہستے، آ ہم سندھی انچو شر نویسی کہ شر لکھی، شر وانی، شر گپ جاں کہ تو اندازہ جت نہ کنے کہ بلوچی یا سندھی ہے۔ نی گڑا اے چیز مارتا یار، مارا وتا زبانی ہستے، ما وت کسے زبانی واہندیں، یا کسے کلچری واہندیں، یا سرڈگاری واہندیں، ما چیا نہ بلوچی نیمگا بیائیں۔ ہمے ہاترا کسے ما بلوچی چی کو، ما استادا ہوں گپ جا، استاد صبا ہوں گپ، وشی چیزے۔ گڑا اولی پروگرام کہ ہستیں، اولی پروگرام و گچین کاری مئے استاد صبا سربراہی بیت۔ گڑا آئی چہ وقتاً پہ وقتاً ما گڑا ہمشہ کدی اوشت، کدی اے جال برزی بیتگاں، بل وتی گاما روان ایں۔ جوان۔ تو لبزانک، ادب، چاگردی کاراں گوں ہمگرنچ ئے، پدا ادا زمینداری ہم کنگا ئے۔ اے جاگہ کہ من تو نشتگیں، اے جاگہ ءِ نام چی ایں اور تئی ادا زمین ءَ چے دزگٹی چی آ ادا مرچی باندا؟ شر جستے تو کت، اے جاگہ ءِ نام کاٹور ایں، چوناہا مشہور ایں، اے دیہ ءَ گوشاں بائل۔ بائل۔ اے مئے زمینداری ایں، ادا کسے ما زمین چی کنیں، یعنی ما درچک کشتا، ادا لیمبو ایں، تقریباً ہزارے بن کشتا۔ جوان، زبردست۔ امید ایں کہ دیمترا بہتر با۔ جوان۔ او گران ایں، یعنی مئے ملک ءَ زمینداری خرچے گران ایں۔ او چی ما زمین بن کتا داشتا کہ زمین ہا گڑا مردم زندگی ہا۔ راست ایں۔ ما اے واسطہ کسے تو جہد چو کنیں۔ مینیج کنئے ایشاں، مطلب ٹیچنگ، یک استادے ئے، باسک ئے تو چیئرمین ئے کہ یک ادارہ ئے آئی ءَ چلائینگا ئے، سوشل کارانی توکا اقبال ہاشمی گون ایں گوں، دگہ ما لبزانکی چست و ایر استاں، اودا ہم تو گون ئے۔ پدا اے زمینداری ما گندگا ئے ماشاءاللہ مزنیں ایریا اے، ادا گوکاں ہم چکرگا ہاں، اور پدا کورے گوزگا ایں، باز زیبائیں ندارگے۔ اے سجہیں چیزاں تو چون مینیج کنے؟ اصل ایش کہ ایشی باغ مینجمنٹ منی برات ءِ سرے۔ صحیح۔ مستریں برات ءِ حوالہ ءَ ہما کنتی۔ باقی دگہ یک این جی اوز ءِ ہاشمی ٹرسٹ ءِ نام ءِ سرا من چلائینگا کہ واہ۔ ادا مئے دیر کلگ ءِ مردماں کہ استیں، ادا میڈیکل ءِ سہولت نیست ایں۔ آیاں کہ استیں فری ایمبولینس و سرکاری اسپتالاں برائے مردماں رسینیں۔ چونکہ پرائیویٹ ءِ مارا گنجائش ہوتا نیست ایں۔ بلائیں کار، باز او مزنیں مردم کار۔ کہ استیں، باز مردم استاں کہ ارب کمائنی، کروڑوں کہ استیں رفاہی واسطہ خرچ کاں۔ صحیح۔ لاتے کروڑ کمانی، لکھوں خرچ کاں، منی کمائی ہزارانی تو کہ ہما ہزارانی من چیزے جوان، ایشی جوان، خرچ جوان، کناں کہ مردم یکے نیکیں دعائے کاں۔ گڑا علاقہ ءِ مردمانی ہمدردی یا دلبڈی یا کمک گوں تو گون ایں، گوں شما اے کاراں کنے یا تئی گوں ہما ٹیم استیں یا کہ اوکا یا چشیں ٹیمے استیں کہ تو نہ، منی گوما کہ استیں علاقہ ءِ مردم سئے چار سنگت استاں جو منا تقریباً ماہے باز نہ دیاں، 6-7 ہزار روپیہ منا ٹوٹل دیاں، باقی دگہ منا وتی کیسگا یہ ہمیں ٹرسٹ ءِ واسطہ؟ ٹرسٹ ءِ واسطہ منا باقی تو وتی کیسگا چہ باقی کنے؟ وتی کیسگا چہ دیاں کہ منا ایمبولینس ءِ کہ استیں، باز کوانیں ایمبولینس ءِ، او آئی ءِ کہ استیں تو مینٹیننس خرچہ تقریباً باز بھی ماہے تقریباً 6-7 ہزار روپیہ۔ تئی میتگ چہ شہر ءَ کراچی ءَ چنچو کلومیٹر دور ہے، تاکہ مئے چاروک گوشداروک بزاناں کہ خدا نخواستہ ادا شپے ءَ مردمے نادراہ بی، مریض بی، بیمار بی، تو ہمے وتی کلنڈیں ایمبولینس ءَ، مطلب، ہر کس ءَ دے، دے۔ ما ہر کس ءَ دیاں، ایشی توکا نہ زبان ہے، نہ نسل ہے، نہ رنگ ہے، نہ کہ استے مذہب ہے، چی نیست ہے۔ میں ڈرائیور چی آئی ہرچی کہ ترا گوشی، صحیح۔ اپائنٹمنٹ ءَ بھی برو، چیا بھی برو، چیا کہ ادا کہ گاڑی کہ ادا چے تو دستبندی کنے، دستبند کنے، کرایہ کنے، تو آ ادا چے رو 4000 روپیہ کے کلی رسینگے۔ صحیح۔ و اگر تو اوشتاتے تو آ زیادہ گے۔ بلے۔ گڑا ایشی ءَ من گوشاں بابا تو برو 6 لیٹر، 8 لیٹر پٹرول مان کنتے۔ چیا کہ پیسہ منی ردا یا برے تو وت زر دے۔ او، ہاں۔ فری ما اشتا درستانی چی بکنا، پس نی ایشی کہ حالت ایشی کہ روچے تقریباً چار مریض، پنچ مریض برگی ہیں۔ صحیح۔ چار مریض، پنچ مریض، مطلب ایشی کہ 4-5 ہزار دئیگی ہیں۔ ہاں۔ او دگہ چی نیست کہ ما چی بکن، لہذا ما شما بھی نیم بدیتے۔ صحیح۔ تاکہ 4-5 لیٹر تیل شما چنچو کلومیٹر دور ہے ادا چہ شہر؟ تقریباً 60 کلومیٹر بیت اب وہ۔ او، کراچی نہ کہ 60 کلومیٹر تا کاٹور تئی، مطلب ایمبولینس رو ادا فری آف کاسٹ، مطلب آئی سروس دے گئے۔ سروس۔ لہتی مردم مطلب آئی پٹرول خرچہ نیم دے آں۔ ہاں، پٹرول خرچہ مطلب 8 لیٹر، 6 لیٹر چی شما کت کنے ہمے بکنتی۔ و انچیں مردماں کہ ناداراں ہیں، مردم نیست ہیں، چست کنے۔ من وت ہمراہ بانے، دے کسے سنگتے گونڈلے ہمراہ کناں، ایشی جناح برے، ایشی کسے سیول برے، صحیح۔ ایشی بس یا برے۔ گڑا ایشی چہ ابید مطلب کہ ٹرسٹ استیں تو باقاعدہ کہ میڈیکل ٹیمے ہم جوڑ کتگ کہ آنا اسپتال ءَ رہنمائی کنگ ءَ چوشیں چیزے ہے؟ نہ، گیشتر من وت ہمراہداری کناں، وت یعنی ہمراہداری وت ہمراہداری کناں۔ او بچکاں کسے انچیں بچکاں مئے ملک ءَ ایشاں ما گوشیں، گڑا صحیح۔ جواب نہ دیاں بیچارہ، صحیح۔ گوشاں ہمراہ بنت۔ صحیح۔ اے شرپمنداں باز جوانیں کارے کہ مئے چاگرد ءِ توکا اے وڑیں مردمانی دلبڈی کنگی اور اے وڑیں مردم کمک کنگی آں، آنی ہمراہداری کنگی ایں۔ کمک وڑ وڑیں استیں، المی نہیں کہ ہر چیز کمک وھدے ما گوشیں، مردمانی ذہن ءَ اے کہ کمک ایوکا زر ءِ گیں، ایوکا زر ءِ کمک ہوں نہیں، مردم ءَ کہ استیں افرادی قوت ءِ ضرورت بی، والنٹیئرز ہم مردم بوت کناں۔ اے باز واجہ ہاشمی بلاہیں کارے تو کنگا ئے چاگرد ءِ واسطہ، وتی سوسائٹی، وتی مردمانی واسطہ۔ ما پدا کاہیں لبزانک ءِ نیمگا چہ تو یک دگہ جستے کنیں کہ انوگیں وھدا اے دیہ و میتگانی توکا تو روئے ترے، ادا نوجوانانی ورناہانی میل گوں لبزانک ءَ چون ایں؟ ایشی ایش انت کہ انی اے دور اتکا کہ سوشل میڈیا ءِ دور ایں و نوجواناں کہ استے اے گوں بلوچستان ءَ و بلوچی ءَ بازیں سنگت ہمگرنچ آں۔ و ما ایشاں چہ ناامید نہ آں کہ انی ما اے سرپد باں کہ یک بہتریں دورے، چیا کہ پیسرا مئے ملک ءَ مئے سینئر بیتا، داؤد صاحب بیتا۔ صحیح۔ داؤد ءَ چہ پد من بیتگاں۔ بلے انی ما چاریں انچیں گونڈواں کہ باز وش لکھاں، اگہ شعرے گوشاں بھی باز وش گوشاں، یعنی کہ استے شاعر راست نبیسگ شرے، کدی کدی انچو بھی کہ استے من نبیستہ کناں، گڑا پدا من گوشاں ایشی تو ردی پچ مکفی من گونڈوی ءَ دیانی، وتی ملک گونڈوی ءَ دیانی بابا، صحیح۔ ایشی راست کن باندا یکے ما گوشاں صحیح۔ سینئر مارا جوان، اے جان گپ۔ گپ مکن، برل باز وشیں، یعنی شرے۔ پر امیدیں کہ استے ورنائیں توکا من گندگاں شریں باندات انشاءاللہ۔ باز وشیں سنگتاں۔ اقبال صاحب، تو مرچی پروموٹر سوسائٹی ءِ سنگت دعوت داتگاں، ادا دیوان کتا، مجلس کتا، نند و نیادی جوانے۔ ادا دگہ لبزانکی مردم ہوں کایاں یا اتکگاں، چدو پیسر اے شہرا چہ کمو پشتیں، بلے زید وشیں۔ شرپمنداں، ما شمارا اے زیدا المی پیش داریں۔ شما بیک گراؤنڈ ءَ گندے، اے کورا گندے، اے درچکاں گندے، اے زیبداری ءَ۔ واجہ ہاشمی صاحب اے ایریا ءَ اے جوڑ کتا، اقبال ہاشمی ءَ، آئی ءِ ڈگار ءَ، اے زمین ءَ۔ شما ہمیشی المی ءَ بچارے۔ گڑا ادا اتکگ انت کہ بلے ادا ہر وہد کایاں، سنگت مئے کایاں، ادبی سنگت درا کاینت ادا۔ استاد صبا بیت ہرچ وہد اتکا ادا۔ اے کوہ کہ ہستیں شاہداں استاد پد ایر بانگا۔ اچھا۔ استاد ادا نشتہ، ڈاکٹر حمید، ڈاکٹر بامری، او اے آر داد، علی بخش دشتیاری۔ صحیح۔ او تقریباً درائیں بلوچستان ءِ بلائیں بلائیں نام کہ ہستیں۔ مرچی شما اتکے مارا عزت بخشات۔ او شمئے دل جولاکی منتواریں کہ شما۔ منتوار، منتوار۔ بلوچانی ہاترے وش بیت ہیالانی۔ منتوار ہاشمی صاحب، دل گوشیت کہ باز گوں تو نیاد بکنیں، بلے تئی جاگہ ہم چارگی ایں، سنگتاں ہم چارگی ایں، تر و تاب ہم کنگی ایں۔ اے دیوان مئے ہمے تر و تاب ءِ توکا ہم بوان بی، پدا بوت کہ ما چہ تو دگہ لہتے جست پد بکنیں۔ ما تئی منتواریں، لک منت ءَ گریں کہ تو مارا وہد دات۔ گوں ما بلوچی مہمانی کت، مارا کہ استیں ہم نیاد بوتے، سنگتاں یک جاگہ کت، تئی منت ءَ گریں۔ شمئے منتوار کہ شما اتکے مارا شرپ بخشات۔ شرپ۔ دائما ہواریں شما، ہمراہیں شما، ہر وہد۔ مہربانی، سلام۔